اے جناب علامہ نعمان صاحب، انہاں میلاد منایا، تسی میلاد منایا، چودھریاں میلاد منایا، تمبو لائے نے، اے قناتاں لائیاں نے، منبر بݨایا ہے، دریاں وچھائیاں نے، رات ہوندی تے مرچاں وی ہوندیاں۔ رات ہووے تاں مرچاں ہی ہووے نا۔ قبلہ ہوری فرمیندے پئے لڳدے مرچاں، لڳدے مرچاں۔ پر آ جیڑھیاں مرچاں، اے ربیع الاول دے اندر، اے 12 توں بعد یا مہینے بعد لہہ جان گیاں، لہہ جان گیاں۔ جیڑھی شیطان نوں لڳی آئی نا، او لڳی ہی رہندی ہے۔ جملہ سݨنا، سید ٻولیا، سید ناصر چشتی ٻولیا، قبلہ انہاں فرمایا، صرف اساں نہیں لاؤندے مناریاں تے، صرف اساں نہیں لاؤندے مناریاں تے، صرف اساں نہیں لاؤندے مناریاں تے، لاؤندا خوشی ݙیندا سارا جڳ مرچاں، جڳ مرچاں۔ او انج لڳدا ہے تارے نے چاک لٹھے، کیتا جس ویلے جگمگ، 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 جگمگ مرچاں۔ منݨ والیاں نوں تے سکون ݙیندا ہے، منݨ والیاں نوں تے سکون ملدا ہے۔ منݨ والیاں نوں تے سکون ملدا ہے۔ تیرا واسطے ہے مرچاں، لائیے اسیں عقیدت دے نال ناصر، ایویں مڑیاں نوں جاندیاں لڳ مرچاں، لڳ مرچاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایویں ملاں نوں جاندیاں لڳ مرچاں۔ اور ایک جملہ بڑا مشہور، سوشل میڈیا تے ایکو بند رہے۔ سوشل میڈیا تے ایک جملہ بڑا مشہور ہویا، میں پڑھیا، میرے دل نوں لڳیا۔ انہاں آکھیا، بھئی جیکر اے مرزے دے لونڈے لپاڑے نہ ہوندے اور اے سڑن والے، میلاد توں سڑن والے نہ ہوندے، تاں پھر کیویں پتہ لڳدا بھئی شیطان کیویں رویا سی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں دے چہرے تے سبحان اللہ خوشی بھی بڑی آئی ہے۔ سبحان اللہ۔ ہیں جی؟ سبحان اللہ۔ سانوں کیویں پتہ لڳدا بھئی شیطان کیویں رویا سی؟ اسی ویکھیا ہی نہیں اونوں، نہ ساݙی کوئی رشتہ داری، نہ کوئی تعلق ہے۔ او دے رشتہ دار روندے نے تاں ہی او پتہ لڳدا ہے۔ ہݨ توجہ کرنا، سید ٻولیا، انتظام ویکھ کے میں کہہ رہیا، توجہ کرنا، سید ناصر چشتی فرمایا، انہاں فرمایا بھئی ہاں، میرے اللہ نے، میرے اللہ نے اپݨے یار لئی زمین نوں فرش بݨا چھڈیا، تے تمبو ستویں آسمان بݨ ڳئے۔ او تارے مرچاں، سورج تے چن ٹوپاں، غوث قطب سارے نعت خوان بݨ ڳئے۔ منتظم ملائکہ عرش والے، سامعین کرام انسان بݨ ڳئے۔ 1 لکھ تے کئی ہزار مرسل خطبہ ݙیݨ لئی شیریں لسان بݨ ڳئے۔ تے بݨیا خود جبرائیل نقیب آ کے، ناصر ہر پاسے جلوہ نور دا اے۔ جدوں پچھیا میں جبریلا ڳل کی اے، اونے آکھیا میلاد حضور دا اے۔ سبحان اللہ۔ دکھیاں دلاں دا چین آیا اے، دکھیاں دلاں دا چین آیا اے، دکھیاں دلاں دا چین آیا اے۔ نانا حسن حسین آیا اے، دکھیاں دلاں دا چین آیا اے، آیا اے، دکھیاں دلاں دا چین آیا اے۔ نانا حسن حسین آیا اے۔ اپݨی ساری امت خاطر، اپݨی ساری امت خاطر ہر دکھ سوہݨا سہݨا آیا اے، ہر دکھ سوہݨا سہݨا آیا اے، ہر دکھ سوہݨا سہݨا۔ اکھیاں دے لالا حسین آیا اے۔ سیدہ زہرا۔